कल भी भुट्टो जिंदा था, आज भी भुट्टो जिंदा है। कल भी भुट्टो जिंदा था, आज भी भुट्टो जिंदा है। कल भी भुट्टो। هلو هلو ڳڙهي خدا بخش ڀٽو هلو. پوري سنڌ خصوصن ضلعي شڪارپور جي عوام کي اپيل ٿي ڪجي ته 27 ڊسمبر تي شهيدن جي شهر ڳڙهي خدا بخش ڀٽو پهچي ايشيا جي عظيم ليڊر شهيد محترمه بينظير ڀٽو صاحبه کي خراج عقيدت پيش ڪندا. پاران Agha Siraj Khan Durrani, speaker Sindh assembly ۽ member صوبائي اسيمبلي پي ايس 9 ڳڙهي ياسين. جون شهيد محترمه بينظير ڀٽو صاحبه جي ورسي جون تياريون هلن پيون. منهنجي پنهنجي هڪڙي گذارش آهي عوام کي ته شهيد محترمه کي سلام ڪرڻ جي لاء مان سمجهان ٿو هر ماڻهو جي مٿون فرض آهي ان جو پاڪستان پيپلز پارٽي سان واسطو هجي يا نه واسطو هجي پر جهڙي نموني سان هن شهادت ڏني آهي عوام جي خاطر هر ماڻهو کي اتي وڃڻ کپي ۽ ان کي سلام پيش ڪرڻ کپي. محترمه کي جيتري به ڀيٽا پيش ڪجي، جيترا به سلام پيش ڪجن، منهنجي حساب سان اهي گهٽ آهن. محترمه جهڙا ليڊر، ويزنري ليڊر، خير گهرڻ وارا، خير ڪرڻ وارا، ڀلائي ڪرڻ وارا ۽ بهتري ڪرائڻ وارا اهڙا ليڊر گهٽ پيدا ٿيندا آهن ۽ محترمه کي سلام آ. وڏي مهرباني. شهيد راڻي محترمه بينظير ڀٽو قائد جمهوريت هئي ۽ ايشيا جي تمام وڏي ليڊر هئي. شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي ڪيل قربانين کي ڪڏهن به اسان ڀلائي نٿا سگهون. انشاء الله تعاليٰ 27 ڊسمبر 2020 تي پوري پاڪستان مان پنجن ئي صوبن مان عوام ڳڙهي خدا بخش ڀڄي پهچي ڪري ان کي خراج عقيدت پيش ڪندو. مان مدئجي جي عوام کي به اپيل ٿو ڪيان ته وڌ ۾ وڌ اهي جلسي ۾ شريڪ ٿي ڪري شهيد محترمه بينظير ڀٽو، شهيد ذوالفقار علي ڀٽو ۽ تمام انهن جي ڪٽنب کي خراج عقيدت پيش ڪرن. عرض ڪندم ته جيئن ته اسان جي شهيد راڻيء جي ورسي ستاويهين ڊسمبر تي ٿيندي انشاء الله ان ۾ ڀرپور ۽ وڌ ۾ وڌ تان شرڪت ڪندؤ اسان جا جيڪي به پارٽيء سان وابستگي آهي جنهن جي ۽ جيڪي جيالا آهن مان انهن کي درخواست ڪندم ۽ مان پنهنجي طرفان اها رڪويسٽ ڏيندومان ته ڪوشش ڪري وڌ ۾ وڌ شرڪت ڪيو جيئن اسان سڄي دنيا کي ڏيکاريون ته شهيد راڻي ڇا هئي. او مين جاني بلاول مين سائين بلاول مين جاني بلاول مين سائين بلاول بي بي شهيد راني ڪي تصوير بلاول هي ظالمون ڪي دل پي تيرا تير بلاول. بلاول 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 بلاول. مين جاني بلاول مين سائين بلاول مين جاني بلاول مين سائين بلاول. بي بي شهيد راني ڪي تصوير بلاول هي ظالمون ڪي دل پي تيرا.